بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بھارت ءِ ہلاپ جنگ ءِ تہا غیبی کمک ءِ قصہ سنائینتگ ءُ گوشتگ کہ بھارت ءَ یک بیس ءِ سرا 11 میزائل ارش کتگ، ہمودا کہ 11 طیارہ اوشتوک بوتگاں، بلے درستیں میزائل بیس ءَ چہ ڈن کپتگاں ءُ مئے طیاراں ہچ وڑیں تاوان نہ رستگ۔ پی ٹی I ءِ چار منحرف اراکین اسمبلی ءِ ہلاپ اسپیکر ریفرنس راہ دیگ ءِ فیصلہ کتگ۔ پی ٹی I ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ، چار منحرف ارکان ءَ چوہدری عثمان علی، مبارک زیب، اورنگزیب کھچی ءُ ظہور قریشی ہوار اَنت۔ چار ارکان آہاں 26می آئینی ترمیم ءَ ووٹ داتگ، آہانی ہلاپ سفارشات مرتب کتگ اَنت۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر ءَ گوشتگ، پیپلز پارٹی کرپشن ءَ پیش پیشی، درستاں چہ گیش ٹیکس جم کنگ ءَ ابید کراچی ءَ گوں دژمنانی وڑیں رویہ اختیار کنگ بوتگ۔ بنجاہی بجٹ ءَ کے-4 منصوبہ ءَ ایوک ءَ 3.2 ارب کلدار ایر کنگ بوتگ، جبکہ 40 ارب کلدار ءِ ضرورت بیتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، حکومت ٹھوس گامگیج بزوری، گڑا پی ٹی I مذاکرات ءِ واستہ تیار بی۔ پی ٹی I پارلیمانی پارٹی ءِ دیوان ءَ مذاکرات ءِ بابت ءَ اسی رہشون ءِ خط ءِ سرا مشاورت کنگ بوتگ۔ مذاکرات معنی خیز بوہگ لوٹاں۔ کے پی کے ءَ پاکستان تحریک انصاف ءِ حکومت ءَ ءُ ہمک وہد ءَ بیت۔ Chairman joint chief of staff committee general Sahir شمشاد مرزا ءَ گوں جنوبی افریقہ ءِ فضائیہ ءِ سربراہ ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ باہمی دلچسپی ءِ جتائیں امور ءِ سرا دو نیمگی کمک ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ I S P R ءِ ردا دوئیں افواج ءِ نیام ءَ رابطہ گیش وسعت دیگ ءِ واستہ میان استمانی عملی گامگیج زورگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ معیشت ءَ شفافیت آرگ ءِ واستہ ڈیجیٹل ٹرانزیکشن سسٹم ناگزیر قرار دیان۔ ڈیجیٹل سسٹم ءِ کارمرز ءِ درگت ءَ آگاہی گیش کنگ ءِ وقت ءِ ضرورت قرار داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ کیش لیس ءُ ڈیجیٹل معیشت ءِ سرا ہفتہ وار دیوان بوتگ۔ دیوان ءَ چہ گپ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، شہری ءُ کاروباری ادارہ ءِ نیام ءَ ادائیگی آسان جوڑ کنگ ءَ۔ پہلے آتے ہی 2013 میں قانون سازی کی، ہم نے پرائمری سیکشن تک بلوچی، پشتو، براہوی، سندھی، سرائیکی، ہزارگی پڑھانے کا فیصلہ کیا۔ اب ہم کہتے ہیں کہ ہم پرائمری لیول تک اپنی مادری زبانوں کو پڑھائیں، بجائے اس کے وہ آپ نے یونیورسٹی میں ڈپارٹمنٹ کو ختم کر رہے ہیں۔ یہ ہم سمجھتے ہیں کہ ہماری قوموں کے ساتھ، ہماری زبانوں کے سازش ہے کہ یہ زبانیں ختم ہوں، اور جو ایجوکیشن میں جو ریشو ہے وہ بہت کم ہے، یہ بی اینڈ are سب سے زیادہ ہے۔ میری گورنمنٹ سے وہ ہے کہ ان کو ری وزٹ کر کے اسکالرشپ اسٹوڈنٹس کو دے دیں، اسٹوڈنٹ کو تمام وسائل دے دیں جو ان کو ٹیکنیکل اور کوالٹی ایجوکیشن کی طرح لے جائے گی۔ نیشنل پارٹی ءِ صدر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ بلوچستان ءِ یونیورسٹی ءَ بلوچی پشتو ڈیپارٹمنٹ بند کنگ ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ ماتی زبان ءِ سرا بندش جنگ بیگ ءَ، گریبی صوبہ ءِ یونیورسٹیانی فیس گیش کنگ بوتگ، پمیشکا نودربرانی کچ کم اِنت۔ بنجاہی وزیر ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءِ چیردستی ءَ دیوان ءِ نیام ءَ سی پیک ءِ تہا جتائیں ترقیاتی منصوبہ ءِ تیزی آرگ ءِ جائزہ زورگ بوتگ۔ احسن اقبال ءَ پاک چین مشترکہ ورکنگ گروپس ءِ دیوان ءَ کاروائی زوت حتمی شکل دیگ ءِ کڈنی داتگ۔ احسن اقبال ءِ چیردستی ءَ دیوان انفراسٹرکچر، توانائی، پیٹرولیم، آبی وسائل، ورد ءُ وراک ءُ زراعت ءِ ہاسیں اقتصادی زون ءِ منصوبہاں تیزی آرگ ءِ جائزہ زرتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ حساب ءُ داد ءِ ردا 30 جون سال 2025 ءَ اسٹیٹ بینک ءِ درملکی زرمبادلہ ءِ ذخائر 14.51 ارب امریکی ڈالر ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ مالی سال 2024 ءُ 25 ءِ نیام ءَ اسٹیٹ بینک ءِ زرمبادلہ ءِ ذخائر 5.12 ارب امریکی ڈالر ءِ نمایاں گیشی ریکارڈ کنگ بوتگ، ہما کہ گوستگیں سال 30 جون سال 2024 ءَ 9.39 ارب ڈالر بوتگ۔ ہمے وڑا مالی سال ءِ گڈسرا ذخائر گیش بوان ءَ 14.51 ارب ڈالر ءِ سطح ءِ سرا سر بوتگ انت۔ بلوچستان حکومت ءَ کوئٹہ ءِ شہری ءَ آرامدہ معیاری سفری آسراتی فراہم کنگ ءِ واستہ پیپلز ٹرین چلائینگ ءِ جار داتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، کوئٹہ ءِ مہلوک ءِ واستہ وشیں حالے کہ ما پیپلز ٹرین سروس بندات کتگ، ہما کہ کچلاک ءَ چہ شیخ زید اسپتال داں تیوگیں روچ ءَ چلی۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ صوبہ ءِ چار جامعات ءِ ملازمین ءِ تنخواہانی ادائیگی ءِ واستہ 1 ارب کلدار ءَ چہ گیش زر شنگ کنگ بوتگ۔ محکمہ خزانہ ءَ اے زر جامعات ءِ ملازمین ءِ جون داں تنخواہ ءُ پنشن ءِ ادائیگی ءِ مد ءَ شنگ کتگ۔ زانگ بہ بیت، جامعہ بلوچستان ءِ ملازمین گوستگیں یک ماہ ءَ تنخواہانی عدم ادائیگی ءِ سرا زہرشانی کنگ ءَ انت۔ کوئٹہ، بلوچستان یونیورسٹی ءِ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ، چریشی ءِ آسر ءَ پولیس ءَ ہاسٹل ہالیگ کنینتگ۔ نودربرانی گوشگ انت کہ تنظیمانی نیام ءَ مسئلہ حل کنائینگ ءَ ابید بازیں نودربر شپ ءِ تاروکی ءَ ہاسٹل ءَ چہ کشگ ءِ فیصلہ حیران کن انت۔ یونیورسٹی انتظامیہ لوٹ انت کہ اگاں ہاسٹل بند کنگ ضروری اے، گڑا آ نودربر ءَ متبادل رہائش فراہم بکناں۔ بلوچستان ءِ 20 ضلع ءَ 4 جولائی بگر جولائی داں مونسون ہور ءِ نوکیں اسپیل ءِ گمان انت۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہور ءِ واستہ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے حکام ءِ ردا ہار ءَ چہ صوبہ ءِ لھتے دمگ ءَ آبی ریل ءِ گمان انت۔ پی ڈی ایم اے ءِ ردا سیاہ ءِ نیام ءَ غیر ضروری سفر ءَ چہ گریز بکناں، جبکہ شہری ڈیم ءُ پکنک پوائنٹ ءَ چہ دیر بہ باں۔